أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو ولما رأى المؤمنون الأحزاب قالوا وصدق الله وما زادهم إلا إيمانا وتسليما. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن सलामत कारी साहब सलामत का करामत सुभान अल्लाह अकबर अल्लाह अकबर। وذكر الله كثيرا ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله
जीते रहें सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह अकबर। जब कुरान सुना जाए पर आवाज बुलंद सुभान अल्लाह कहा करें। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه فمنهم من ينتظر وما بدلوا تبديلا सुभान अल्लाह सुभान अल्लाह। ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا